قال منصور بن عمار كان لي صديق مسرف على نفسه ثم تاب وكنت أراه كثيرا كثيرا من العباد والقوام والصوام أراه كثير العبادة والتهجد ففقدته أياما فقيل لي هو مريض فأتيت إلى داره فخرجت إلي ابنته فقالت من تريد؟ قلت قولي لأبيك فلان فاستأذنت لي ثم دخلت فوجدته في وسط الدار وهو مضطجع على فراشه وقد اسود وجهه وأذرفت عيناه وغرضت شفتاه فقلت له وأنا خائف منه يا أخي أكثر من قول لا إله إلا الله ففتح عينيه فنظر إلي بشدة ثم غشي عليه فقلت له ثانيا يا أخي أكثر من قول لا إله إلا الله ثم كررتها عليه ثالثا ففتح عينيه وقال يا أخي منصور هذه كلمة قد حيل بيني وبينها هذه كلمة قد حيل بيني وبينها فقلت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم ثم قلت له يا أخي أين تلك الصلاة والصيام والتهجد والقيام فقال كان ذلك لغير الله كان ذلك لغير الله وكانت توبتي كاذبة إنما كنت أفعل ذلك ليقال عني وأذكر به وكنت أفعل ذلك رياء للناس فإذا خلوت إلى نفسي أغلقت الأبواب وأرخيت الستور وشربت الخمور وبارزت ربي بالمعاصي ودمت على ذلك مدة فأصابني المرض وأشرفت على الهلاك فقلت لابنتي هذا ناوليني المصحف فقلت بعد أن أخذت المصحف اللهم بحق كلامك هذا في هذا المصحف العظيم إلا ما شفيتني ورفعت عني البلاء وأنا أعاهدك ألا أعود إلى ذنب أبدا ففرج الله عني فلما شفيت عدت إلى ما كنت عليه وأنساني الشيطان العهد الذي بيني وبين ربي فبقيت على ذلك مدة من الزمن فمرضت مرة ثانية أشرفت حينها على الهلاك والموت فأمرت أهلي فأخرجوني إلى وسط الدار كعادة ثم دعوت بالمصحف فقرأت فيه ثم رفعته وقلت اللهم بحرمة ما في هذا المصحف الكريم من كلامك إلا ما فرجت عني ورفعت عني البلاء فاستجاب الله مني وفرج عني ثم عدت إلى ما كنت عليه من اللهو والضياع وكأني عاهدت الله ألا أعود فوقعت في هذا المرض الذي تراني فيه الآن فأمرت أهلي فأخرجوني إلى وسط الدار كما تراني ثم دعوت بالمصحف لأقرأ فيه فلم يتبين لي حرف واحد منه دعوت بالمصحف لأقرأ فيه فلم يتبين لي حرف واحد منه فعلمت أن الله سبحانه قد غضب علي فرفعت رأسي إلى السماء وقلت اللهم فرج عني يا جبار السماء اللهم فرج عني يا جبار السماء والأرض فسمعت كأن هاتفا يقول
تتوب عن الذنوب إذا مرضت بتممك ጊዜ ተውባ ታደርጋለህ وترجع للذنوب إذا برئت ከህመም ስትድን ትመለስበታለህ كم من كربة نجاك منها ስንት ችግር ነፃ አወጣህ وكم كشف البلاء إذا بليت ስንት መዓትህን አነሳለህ أما تخشى أتفرم بأن تأتي المنايا تعرموتህን መምጣት وأنت على الخطايا قد لهوت በወንጀል ላይ ሆነ قال منصور بن عمار والله ما خرجت من عنده والله ከቤቱ إلا وعيني تسكب العبرات እንባዬን እያዘነብኩ ቢሆን እንጂ فما وصلت الباب ልክ በር ላይ ስደርስ إلا وقيل لي አሉኝ أنه قد مات ሞቷል አሉኝ حيل بينهم وبين ما يشتهون በእነርሱና በሚፈልጉት መካከል ከልካይ ገባባቸው باللطف عاملك الخبير لم يخلو عمرك بالنذير أقبل فنور كتابه زاد إذا ضعف المسير في عملك الخبير لم يخلو عمرك بالنذير أقبل فنور كتابه زاد إذا يا دم ልጅ ሆይ القبر كل يوم ينادي ቀብር ሁሉ ቀን ይጠራሃል يا ابن آدم يا دم ልጅ ሆይ القبر كل يوم ينادي ቀብር ሁሉ ቀን ይጠራሃል يا ابن آدم يا دم ልጅ ሆይ تمشي في جماعة على الأرض መሬት ላይ በህብረት ትጓዛለህ وسوف تقع وحيدا في ሆድ بطنك ውስጥ ስትገባ ግን ብቻህን ትቀራለህ يا ابن آدم يا دم ልጅ ሆይ تفرح وتمرح على ظهرك ትደሰታለህ ትቦርቃለህ ጀርባዬ ላይ وسوف تبكي في ሆድ ውስጥ بطنك ስትገባ ግን ታለቅሳለህ يا ابن آدم يا دم ልጅ ሆይ تأكل أموال የወለድ الربا ገንዘብ ትበላለህ والحرام واليتامى የየቲምና የሐራም በጀርባዬ وسوف يأكلك الدود في بطنك ሆዴ ስትገባ ግን ትሎች አንተን ይበሉሃል يا ابن آدم يا دم ልጅ ሆይ تنظر إلى الحرام بعينيك ወደ ሐራም በአይንህ ታያለህ وسترى ما ينتظرك ሆዴ ውስጥ ስትገባ የሚጠብቅህንም ታያለህ المصيبة الكبرى أن ትልቁ ችግራችን እኛ ሟች እንሸኛለን ولا نعود إلى الله ወደ አላህ እንመለስም مصيبتنا أننا كل يوم ችግራችን እኛ ሁሉ ቀን ሬሳ እንሸኛለን ወደ መቃብር كل يوم يموت حبيب ሁሉ وقريب ቀን ይሞትብናል ወዳጅ ዘመድ ጎረቤት አባት እናት لكننا لا እኛ نعرف ግን አንገሰጽም سبحان الله ሱብሃንአላህ أما كان معنا قبل الساعات ከሰዓታት በፊት ከኛ ጋር አልነበረምን أما كان معنا قبل ከሰዓታት በፊት ከኛ ጋር አልነበረምን أما كان يأكل معنا ከኛ ጋር ይበላ አልነበረምን أما كان يتونس معنا ከኛ ጋር ይጫወት አልነበረምን أما كان يشرب معنا ከኛ ጋር ይጠጣ አልነበረምን أما كان يلهو ويمزح ከኛ معنا ጋር ያሳልፍ ይቀልድ አልነበረምን هكذا الدنيا በቃችነሽ ዱንያ هكذا الدنيا ችነሽ ዱንያ بأبسط ما يكون እንዲህ በቀላል يكون الرجل بجوارك ما هي إلا ساعات تسقط አጠገብ የነበረ ሰው በሰዓታት ውስጥ ቢሞት ምን ይባላል بالله عليك በአላህ ይሁንብህ يقال ይባላል قربوا فلان እገሌን አቅርቡት ضعوا في القبر فلان እገሌን ቅበሩት ضعوا في القبر الدكتور ዶክተሩን ቅበሩት ضعوا في القبر المهندس ኢንጂነሩን ቅበሩት ضعوا في القبر رجل الأعمال ኢንቨስተሩን ቅበሩት ضعوا في القبر هذا الغني ይህን ሀብታም ቅበሩት አይባልም يقول قدموا الجنازة የሚባለው ሬሳውን አስቀድሙት ነው هاتوا الجنازة ሬሳውን አምጡት صلوا على الجنازة ሬሳው ላይ ስገዱ اتبعوا الجنازة ሬሳውን ተከተሉት خلعت كل الألقاب ሁሉም ቅጽያ ተነሳ الألقاب كلها خلعت ሁሉም የክብር ስም ተነሳ فما الألقاب تبقى የትኛው ቅጽያ ይቀራል ولا الأوسمة የትኛው تبقى. ስምስ ይቀመጣል إذا كنت تملك سيارة መኪና ያለህ ከሆነ ضع أمامها ወይ ከፊት ወይ ከኋላ ጻፍበት እንዲህ ብለህ عش ما شئت فإنك የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ብትወድ አንተ የምትለያይ ነህ في بيتك በቤትህ ውስጥ ضع في واجهة ዘውትር ስትገባ በምታየው ቦታ ላይ ጻፍ عش ما የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ያህል ብትወድ አንተ የምትለያይ ነህ ብለህ ضع في جوالك በሞባይልህ ላይ في ማስቀመጥ خلفية جوالك በሞባይልህ ስክሪን ላይ كلما ሁሌ فتحت ስልክህን الجوال ስትከፍተው ታየው ዘንድ የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ያህል ብትወድ አንተ የምትለያይ ነህ أنتم اليوم في الدنيا ዛሬ እናንተ ቤታችሁ ውስጥ ናችሁ وغدا ستكونون
ነገ ደግሞ የቀብር ነዋሪዎች ትሆናላችሁ። አንተ በጤንነት የተሳለልክ ሆይ የሞት አላየህምን ያለ በሽታ? አንተ በቆይታ ርዝመት የተሳለልክ ሆይ አላየህምን የተወሰደ ያለ ህመም? በአላህ ይሁንብኝ ቀብር ውስጥ ብቻህን ታድራለህ። ጉንጭህን አፈር ያገኘዋል። ትሎችም ስጋንና አጥንትህን ይወጫጭቁታል። ከሥራህ ጋርም ትገናኛለህ። ካንተ በፊት በሞቱት ተገሰጽ። በጌታ የሆነብኝ ትጸጸታለህ። በጌታ የሆነብኝ ሰላትህን በመተውህ ትጸጸታለህ። በጌታ የሆነብኝ ትጸጸታለህ። ሰላትህን በመተውህ ትጸጸታለህ። ጊዜህን በማባከን ጸጸት ግን አይጠቅምህም። በእርሱ ውስጥ ያስታወሰን ሰው የሚገሰጽበትን ዕድሜ ያላቆያችሁምን? አስጠንቃቂ መጥቶላችሁ አላስተባበላችሁም? ስለዚህ ቅመሱት፣ ለበደለኞች ምንም ረዳት የላቸውም። በእርሱ ውስጥ ያስታወሰን ሰው የሚገሰጽበትን ዕድሜ ያላቆያችሁምን? አስጠንቃቂ መጥቶላችሁ አላስተባበላችሁም? ስለዚህ ቅመሱት፣ ለበደለኞች ረዳት የላቸውም። ተሰነቅ፣ ለዚያ ቅሮት ለሌለው ሞት የባሮች ቀጠሮ ለሆነው። ምንም ያህል ብትወነጅል በሕይወት እያለህም ቶብት። ከመተኛትህም በፊት ንቃ። ትጸጸታለህ። ትጸጸታለህ ያለ ስንቅ ከሄድ። ተጣሪው በሚጠራ ጊዜ ምድለቢስ ትሆናለህ። ያስደስትሃል የሰዎች ጓደኛ ሆነህ እነሱ ስንቅ ኖሯቸው አንተ ያለ ስንቅ ስትሄድ። ዘይድ ኑመይሪ እንዲል ነበር፣ ሞት የሚመጣበትን ጊዜ አውቄ ቢሆን ኑሮ በሐዘንና በጭንቀት ተጠብቀው ነበር እስኪመጣብኝ ድረስ። ታዲያ እንዴት ሊሆን ነው ሳላውቀው? ታዲያ እንዴት ሊሆን ነው እኔ ሳላውቀው? በጧት ይምጣ በማታ። የመጨረሻ ንግግሬ ልብ የምትለኝ ከሆነ አንተ በሁኔታ ደስተኛ ነህ? አንተ ዝግጁ ነህ? ሞት ቢመጣ ዛሬ ዝግጁ ነህ? አንተ በጥሜት ላይ የዘወተርክ ዝንጉ ሆይ ነገ ባንተ ላይ ጥሪ ይደረጋል። ኢብኑ አባስ ረዲየላሁ ዐንሁ እንዲህ ብሎ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአንድ ሰው ሲመክሩ ሰማው። አምስት ነገሮችን ከአምስት ነገሮች በፊት አምስት ነገሮችን ከአምስት ነገሮች በፊት ጠብቅ። ወጣትነትን ከእርጅና በፊት፣ ጤንነትን ከህመም በፊት፣ ሀብትህን ከድህነትህ በፊት፣ ትርፍ ጊዜህን ከመጣድ በፊት፣ ሕይወትህንም ከመሞትህ በፊት። አንተ በሚመች ጊዜ ላይ ነህ። አንተ በሚመች ጊዜ ላይ ነህ። የቀረውን አስተካክል። ይቅር ይባልልሃል ያለፈውም የቀረውም። ካልሆነ ግን ባለፈውም በቀረውም ትያዛለህ። መቼ ነው የሕይወትን ዋጋ የምናውቀው? ሞትን ስናየው ሞትን ስናየው የሕይወትን ዋጋ እናውቃለን። ያኔ እንጠራለን፣ መልስ አይሰጠንም። አላህን ፍሩ የአላህ ባሮች፣ አላህን ፍሩ የአላህ ባሮች። ባለፈው ተገሰጹ፣ ከዘመናትን ባለቀው የሞትን ድንገተኝነትን ፍሩ። አላህ በሞትና በሰከራቱ ላይ ያግዘን፣ በቀብርና በጽልመቱ ላይ የቂያማ ቀንና ጭንቀቱን። አላህ ከቀናቶች ሁሉ ደጉን አንተ የምናገኝበት አድርገን። ጌታችን ሆይ ነፍሳችንን በድለናል፣ ካልማርከን ካላዘንክልን ከከሳሪዎች እንሆናለን።